enregistrer. Donc voilà, l'enregistrement بدأ. C'est bon. D'accord, donc je vous souhaite la bienvenue, pardon, dans cette séance dans laquelle on va corriger quelques exercices sur la représentation graphique d'une fonction. On va commencer par exemple d'une fonction polynomiale. D'accord? Alors, on va prendre la fonction suivante. La fonction f de x, pardon, la fonction f définie par f de x est égal x au cube moins 3x carré plus 3. Moins 3x carré plus 3. D'accord? Alors, la première question, la question 1a, calculer la dérivée, donc calculer f' de x. Alors, la fonction a dit définie sur R, bien sûr, définie sur R, parce que c'est une fonction polynomiale, donc pas la peine de poser la question quel est le domaine. Donc, calculer, et même dérivable, toute fonction polynomiale est définie et dérivable sur R. Calculer f' de x, alors pour tout x appartenant à R, d'accord? Donc, la question B, la question A dit, la question B. Alors, étudier le signe de f', ou bien on va directement, pardon, on va dire dresser le tableau de variation. Alors, dresser le tableau de variation de la fonction f. Dresser le tableau de variation. D'accord. Yalla. Variation de f, bien sûr sur R. Yalla, je vous accorde quelques minutes pour répondre à cette question. Yalla, vite, ou les chez réponse, on va voir. Nisbet de la fonction, bien sûr, là, c'est facile. D'accord? Alors, oui, voici là. Oui, voici là. نتسناو واحد شوي et les autres نشوفوا. D'accord? Kautar, Bazim, oui, très bien pour les autres. Alors, je vais voir Noéla. Noéla Belghadban. Noéla, bonsoir. Oui, monsieur. Bonsoir, ça va? Bonsoir, ça va. Yalla, حتى دوك اللي يعرفوا صبعهم راه دغيا وصلوا la réponse. Alors, tu peux me dire شنو هي la réponse? Donc, réponse. Qu'est-ce qu'on va faire? f' de x. Pardon? Alors, 1A, غادي نقولوا بعدا أولا نقولوا هذيك la fameuse phrase, on a f est une fonction polynomiale, d'accord? Fonction polynomiale, donc elle est dérivable sur R. Donc, elle est dérivable sur R. Et on a f', يا عرفتي elle est f'. نقولها نيشان. Bien sûr. Alors, اوكي. quel que soit x, pardon, واحد المسألة f' de x, donc قبل منها ندير le quantificateur. Il y a h. 3x au carré Très bien. moins 6x. Moins 6x. Très bien. Voilà. Donc, il a وقفنا في هذه المرحلة هذه راه جاوب صحيح. ولكن ça sera mieux نديرو h في نظرك. Ça sera mieux h نديرو لهاد ال f'. Factorisation. Oh, حسن جدا. La factorisation. La factorisation pour étudier le signe ديالها ياك. Donc, tu peux factoriser. Oui. Oui. شنو هي la factorisation? 3x Facteur de quoi? de x moins 1. Moins Moins 2. Moins 2. moins 2. Ça, très bien. Oui. Très bien. هذه راه كاع polynôme de deuxième degré. Donc, ماشي مشكل إلا donc elle n'a pas la peine باش نديرو دلتا راه c هي 0, donc on peut le factoriser directement. D'accord? إذا le signe de f', il dépend de quoi? De f' de x. Il dépend du signe de quoi? De x. Ça fait et de De x x moins moins 2. ديال حنا عندنا شحال من فاكتور عندنا هنا 3 لي فاكتور. Oui.
Donc les positifs, ben positif, 3. Donc 3. on va l'écarter. Ça fait? Alors, واش تقدري تعطيني le tableau de variation? ولا نشوفوا quelqu'un d'autre؟ غنشوفوا quelqu'un d'autre. صافي؟ شكرا بنتي نويلة. Merci. ميرسي. غنشوفوا كوثر. كوثر معجوجة. Oui, monsieur. Oui, تقدري تعطيني le tableau de Oui. variation? Oui, Oui. qu'est-ce qu'on va faire? On va étudier le signe de x بوحدها ou le signe de x moins 2 بوحدها. إذا أنا بغي ندير دابا le tableau. Qu'est-ce qu'on va faire? غندير le tableau. عطيني donc x بعدا غيكون بعدا x. Ensuite. x moins 2. Ensuite, on va déduire le signe de f'. Oui. Et finalement, on va déduire les variations de. Voilà, les variations. Les variations, oui. باقي جايه في الطريق. يلا x هنا x moins 2 هنا f' de x ou f de x, d'accord? Donc le domaine au moins l'infini plus l'infini. Qu'est-ce que je veux mettre? 0. 0. Et combien d'autres? Donc, non, 0 et 2. Et 2. Et 2. Et tu as dit ça annule 2. Oui. D'accord? كنزلوا هذه حتى الاف بريم ما كنهبطوش حتى لتحت. D'accord? Ça s'annule en x. Ah 0. x s'annule en 0 et x moins 2 s'annule en 2. Le signe شنو غيكون هنا؟ غيكون positif. Négatif. Positif ou négatif? Négatif. لأن هذا الزيرو هذا ادغوات و اغوش وهذا الزيرو ادغوات نديرو. علاش كنديرو بوزيتيف؟ لان لو سين هنا دو ا هو 1. Le signe de A. 1 هو بوزيتيف دونك 1 بوزيتيف. et باش يكون داكشي بيان جوستيفي. تري بيان هاد لي زيرو غيهبطوا لهنايا حيت لان برودوي Plus. moins plus في moins moins et plus. Moins plus. Très bien. Donc غتكون لا فونكسيون كي بتكون croissante décroissante croissante. دابا خصنا نكمل هذا لو طابلو ما كاملش. Oui. D'accord? Moins l'infini. Très bien. Donc on doit calculer la limite moins l'infini. Je rappelle, la fonction est la suivante. التي غادي ندير précédent. Voilà la fonction هي هذه. ياك نوطيتوها عندكم. Oui. x au cube ناقص 3x carré plus 3. يلا. Donc limite moins l'infini de f de x. هي limite de combien? De moins l'infini. علاش? Puisque c'est un polynôme. On va garder le terme de plus grand degré. X أس 3. أي x au cube. اللي هي moins l'infini. Moins l'infini. إذا هنا c'est moins l'infini. صافي. وهنا غنديروا l'image de 0. L'image de 0, donc بلاتي غنحط لكم la fonction هنا f de x est égal x au cube moins 3x au carré. Moins 3x au carré plus 3. Plus 3. إذا l'image de 0 هي 3. حيت إلا درنا هنا عوضنا ب 0 غتبقى لنا 3. Oui, غتبقى لنا 3. والimage de 2 هي 8. De 2. Moins 12 plus 3. Il y a 0. Image 8 plus. Non, c'est pas 0, pardon. Donc, 8 plus 3, c'est 11. 11 moins 12, c'est moins 1. Mais chez 0, c'est moins 1. Ou limite plus l'infini. Je n'ai limite plus l'infini, dit f de x. Plus l'infini. Très plus bien. L'infini. Il y a plus l'infini. X tend vers plus l'infini, dit x au cube, il y a plus l'infini. Donc, c'est plus l'infini. Ça fait. يلا سجلوا عندكم عفاكم هذا لو طابلو لان on aura besoin de la construction de la courbe غادي نحتاجو. صافي. يلا سجلوا عندكم عفاكم. pour avancer. يلا. Ça y est, on continue. Yalla, si vous voulez qu'on continue, tapez 5-5. Yalla. باش ندوزو دابا les branches paraboliques.
مزيان. Alors, Kautar, je vais donc غادي نحيد الصوت صافي. صافي سي بون تري بيان. الوغ انا اللي كيهمني انا كاع في هذا الطابلو كيهمني هذه الخانه هذه وهذه الخانه هذه. داكوغ بيان سور وهذه الاولى. دونك هاد الثلاثه هادو هما اللي كيهمونا في الاخر. هادو هما اللي غادي ينفعونا في لا كونستركسيون دو لا كوب. داكوغ. الوغ اون نوفيل باج غادي ندوزو دابا اون نوفيل باج غادي نعاود نكتب لا فونكسيون f de x هي x au cube moins 3x carré plus 3. D'abord, غادي ندوزو l'étude ديال donc le domaine هو le domaine de définition قلنا هو moins l'infini plus l'infini. غادي ندوزو l'étude des branches infinies. D'accord? Les branches infinies. يعني خصنا on doit calculer donc les limites aux bornes. Branches infinies. On va voir est-ce qu'il y aura des branches infinies. Alors la première limite qu'on va calculer est la limite quand x tend vers moins l'infini de f de x. لقيناها هي moins l'infini. Alors, qu'est-ce qu'on va faire après? Quelqu'un peut me dire qu'est-ce qu'on va faire après? Et alors, allez-y, quelqu'un peut me dire qu'est-ce qu'on conclut? Est-ce qu'on peut conclure quelque chose? Ou bien on doit... Oui, voici là. Voici là, oui. Monsieur مزيان calcul دابا. مزيان دابا كنسمعك مزيان. صافي. يلا. Monsieur قلت لك باش نكالكوليو f ل x على x. Très bien. Donc, on va calculer les limites de moins l'infini de f de x sur x. Donc, on a la limite quand x tend vers moins l'infini de x au cube moins 3x carré plus 3 sur x. Qu'est-ce qu'on va faire ensuite? C'est une fonction polynomiale. Elle a polynôme, elle a polynôme. Qu'est-ce qu'on va faire? On va prendre... نعملو. Blèche. On n'a pas besoin. Là, on va prendre juste le plus grand terme ici et le plus grand terme ici. Directement. بطاطينا x au cube على x. ولكن هذه attention ما صحيحاش الا الا عندك هنا moins l'infini وعندك بولينوم على بولينوم. صافي؟ هي x au carré. وما ندوزش نعطي لا ريبونس نيشان. اذا خصني بعدا اولا نختزل x au carré. x au carré اللي هي بلس l'infini. Très bien. هذه راه اوزويل هذه راه اوزويل. J'ai pas besoin باش نجوستيفي هذه لان هذه درناهم كوم بروبريتي في لا كلاس. اذا شنو هي كونكلوزيون؟ Tu peux me dire نقولوا CF admet une branche parabolique. Très bien, une branche parabolique. Voilà. De direction. OY, non? Exactement. De direction l'axe OY. Très bien. Au voisinage, on peut dire aussi, au voisinage, كنشوفوا x فين غادي. هذا هو الفوازيناج. الفوازيناج de moins l'infini. يعني هاد لا برونش بارابوليك غتكون عندي هنا في هاد البلاصه هادي. دونك غتكون بتكون بحال هكا لا فونكسيون لا كورب ديالها بتكون هكا. يعني برونش بارابوليك لا ديريكسيون ديالها هي لا ديريكسيون هي لاكس ديالها. حيت لا بارابول كيكون عندها لاكس كيكون دايز من الوسط. دونك بتكون دايره بحال هكا بتكون دايره بحال هكا. voisinage de moins l'infini. Donc هذه هي l'information اللي بتعطينا هاد لي ليميت. صافي؟ شكرا بنتي. On va voir quelqu'un d'autre باش يعطينا l'autre branche. يلا quelqu'un d'autre. Kautar, oui, Kautar. Oui, monsieur. Oui, tu peux me dire qu'est-ce qu'on veut faire? Oui, غنحسبوا الليميت ديال بلس لانفيني طون Oui. بلس لانفيني. لقيناها هي بلس l'infini. غتعطينا بلس لانفيني. Ensuite. وغنحسبوا الليميت ديال طون فيغ بلس لانفيني ديال اف لو اكس على اكس. Très bien. On va trouver la même chose. On va trouver x carré. Oui. Il y a limite Il y a x plus carré. l'infini. Il y a plus Il y a l'infini. plus l'infini. Très bien. Donc c'est la même chose. Oui. Admet une branche. Admet une branche parabolique.
de De direction. direction. Mhm. L'axe au Y. Au Y, oui. Au Au voisin voisinage de plus l'infini. de plus infini. حسن جدا. Bravo. يلا s'il vous plaît نوطيو ليا هادو اللي غادي نأطر لكم دابا. بغيتكم تنوطيو ليا هاد لي فراز. تقدروا تجمعوهم في فراز وحده. تقولوا CF admet deux branches paraboliques de direction راه عندهم la même direction au voisinage de moins l'infini et au voisinage de plus l'infini. Ça fait il faut juste noter les deux réponses. D'accord? يلا. Maintenant on va passer la concavité. حيت la concavité غادي تكون شي حاجه اللي مهمه بزاف في هاد لا فونكسيون هادي. Donc on va passer à la concavité باش نحسبوها. Donc nouvelle page. هيا غادي نديرو هنايا donc concavité de la fonction. نشوفوا la concavité ديالها ونشوفوا الا كان عندنا الا ممكن يكون عندنا des éventuels points d'inflexion. Donc concavité de CF pardon ماشي de F. La concavité كتكون ديال la courbe. يلا شكون البزيم. Est-ce que tu peux étudier la concavité ديال la fonction او لا شي واحد اخر. شيماء فدوى العظيمي حفصه ملك حمامي. ملك نشوفوا ملك. شوفوا ملك ولا شي واحد اخر. يلا يسرى يسرى lève la main. كوثر on laisse la parole. نعطيو الفرصه للاخرين. Je vais te donner la parole الا ما بغى حتى شي واحد. يلا يسرى active le son عندك. تسمعني شكون؟ ماك وي ماك ملك مزيان دابا مزيانه بنتي. Oui, alors pour la concavité, qu'est-ce qu'on va faire? كي قلنا داك النهار ملي كنجيبوا لا كونكافيتي ديال لا فونكسيون غنحسبوا اف دو زا موان اكس. لا هذاك راه هذاك السونتر دو سيمتري ولا لاكس دو سيمتري. هذه راه لا كونكافيتي. هذه لا كونكافيتي on doit calculer la dérivée seconde. لا dérivée seconde ça fait. ولكن avant on doit dire pourquoi on a le droit. اذا باش يكون داك الشيء ريغور رياضي. Très bien. Donc نقولوا une phrase نقولوا on a et باش يكون داك الشيء تكون دقيق رياضيا وهكا نقولوا on a f et deux fois dérivable car sur R. Bien sûr car c'est une fonction polynomiale. Voilà, c'est une fonction polynomiale. يلا اعطيني dérivée seconde كنديروا لها polynomial pardon. إذا quel que soit x appartenant à R, f seconde de x est égal. هي 6x moins 6. لقينا قبيله شحال لقينا في هذيك الديريفي. لقينا 3x au carré moins 6x. هذه اللي لقينا. ياك دونك نمشيو زعما ب 3 ب 3 دونك هي 3x carré moins. هذه هي f بريم اللي لقيناها قبيله. دونك غادي نعاود ندير لها بريم باش تعطيني سكوند. داكور. وقلت لكم ذاك النهار الا بغينا لا ديريفي تخوازيام في الحقيقه ما نحتاجهاش ولكن الا بغيت نكتبها وباقيش غادي ندير هذوك لي 3 ايسي. دونك هذوك ثلاثه ديال الفتحات اللي عندي بريم لا غادي نكتب بحال هكا 3 باش نفرزها على بيسونس 3. تنديروا دونك لا ديريفي كنديروا اونتر بارونتيز. يلا اون كونتينيو. شحال قلتي لي 6x moins 6 اللي هي 6 فاكتور x moins 1 de x moins 1. Très bien. Alors, tu peux me dresser le tableau de concavité. Donc, on dit le tableau. D'accord. On dit qu'on fait et qu'on fait 3 les. Oui, on dit F seconde, on joue la concavité. Très bien. Alors, on a X, pardon, on a X, on a x moins 1. X moins 1. Ou on dit F seconde, ماشي مشكل. نقدروا نديروها لان f seconde elle dépend de x moins 1 donc انا نديرو x f seconde de x ولكن هنايا غادي نكتبوا concavité la concavité de CF. Oui. ولا نكتبوا CF. d'accord. اذا moins l'infini plus l'infini. هذه غنشوفوا او il s'annule في 1. حسن جدا. غادي نهبطوا هنا دونك 0. هذا polynôme de premier degré.
degrés, oui. Donc بيكون هنا لو سين Plus دو بلس de A plus moins. موان. اذا هنا غيكون هاد ان غيكون عندنا ان بوان Un دانفليكسيون point ياك d'inflexion, oui. دانفليكسيون بوان D'inflexion. نقطة الانعطاف باللغة العربية. Ah oui. داكوغ اتونسيون ماشي اكس فليكسيون سي تي. اذا غادي نخرجوا واحد لو تريونغل ولكن قبل ما نخرج ذاك لو تريونغل نكتبها باش يجيني العبار هو هذاك. غادي نكتب هنا بوان نحاول نكتبوا بوان دانفليكسيون لي كوردوني ديالو مثلا نقدر نسميه اي. لي كوردوني غيكونوا مع 1 وليماج دو 1 1. ou l'image de 1. ليماج دو 1 بلاتي نحسبها لك Il y واحد a 0. ناقص 3. لا لا ماشي هي زيرو. لا. لا ماشي هي زيرو. غنحسبوها من اف بريم. من اف من اف من اف هاي اكس او هي كيوب واحد. ناقص 3 اكس كاري بلس 3 اكزاكتومون. هذه بتعطينا 1 موان 3 هي موان 2 موان 2 بلس 3 هي 1. دونك هنا بتعطينا 1 1 Oui. صافي. ايوا نسدو هادو بحال هكا ونديرو هنايا. دونك غادي تكون هنا كي هنا غادي غتكون تكون كونكاف كونكاف. تري بيان. دونك وتما كونكاف كونفكس. كونفكس اكزاكتومون تري بيان كونفكس. اذا غتكون كتشوف في التحت واحد شويه في هذا لو بوين هذا كتولي كتشوف في وي. الفوق صافي. تري بيان. وي. وهذا لو طابلو غادي تيتسمى الا بغيتو سميوه لو طابلو دو كونكافيتي دو سي اف. يلا تري بيان. شكرا ملك. شكرا بنتي. دابا ندوزو لا كونستركسيون. اذا بلاتي ندير نعطيكم واحد المساله عفاكم نقلوا لي هذا لو طابلو نقلوه عندكم في الوساخ. فوالا نقلوه عندكم باش ندوزو دابا لا كونستركسيون. يعني لاحظوا معايا هذاك لو بلون اللي وي يسرى. انا غادي نرجع لك. وي يسرى. وي مسيو بغيتي نسولك بلي واش قبيله كنتي باش كتسمعيني تعرفنا حنا بلي فاش قلت لك يسرى اسكو تو بو. وي مسيو كنت نسمعك ولكن نيت نساو عليا لي زيتاب شويه داكشي علاش ما قدرتش. دابا هذه هي الفرصه باش هذوك لي زيتاب نتفكروهم. ماشي مشكل ماشي مشكل. لا انا غنقول وي لك مسيو. صافي قول لهم يلا حفظي ولا غادي نعصيك. لا وي مسيو. لا بنتي واخا شوف واخا باردون. ما نعرفش يكون عندي لا تونتاتيف ونبقى غادي بشويه. وي اشنو السؤال ديالك؟ ان شاء الله. وين شكرا. مشكل. مسيو بغيت نعرف غير امتى خاصني نحتاج لو طابلو ديال الكونكافيتي حيت مسيو باش ماشي ديما غادي يطلبوه منا ولا راه دابا هذا خاصنا حنا. باش نتفاهموا هذا اللي كنخدم معكم دابا راه عندي تمرين كامل ياك تالاخر ونحطوا لكم هما هذوك لي كيستيون كيطرحوا كيستيون بكيستيون. هو غيطلبوا لك. داكوغ هما يطرحوا علينا. ماشي صافي. كيعطيك لا فونكسيون. نو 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 هو انت منك لراسك. كيبقى حنا نديرو بوحدنا. لا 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 داكوغ صافي. لا كيمشي معاك صافي. راه بحال الوطني راه كيمشي معاك وي. بدي كيستيون تيقول لك هادي صافي. دابا انا لا وي كيستيون داكوغ. تاع الاخرانيه دابا عندي في هذا التمرين اللي قدامي هو كونستركسيون دو لا كورب. يعني صافي سالاو داكشي اللي مهم. داكوغ داكوغ فهمتها مسيو. صافي يلا صافي شكرا بزاف. اش كيعجب. اذا بلاتي ندوزو دابا. الوغ tu désactives بلاتي هاكاك toujours l'axe OY. Merci. Toujours l'axe OY, exactement. Alors, d'abord, on dézoule la construction de la courbe. La courbe, أول حاجة بعدا غادي نحط المعلم. المعلم باش نحطو كنشوف لو دومين بعدا أول حاجة. إلا كان لو دومين هو R دونك خصني في الورقة ديالي جو دوا سونطري داك لو روبير. يعني يكون عندي نص بوزيتيف ونص نيجاتيف. داكوغ. إلا كان لو دومين هو 0 بلس لانفيني مثلا عندي بزاف بوزيتيف. علاش غنقسم؟ دونك جو بو بروندغ هكا لان ما محتاجش انا الجهه نيجاتيف باش ناخذ ليسباس الكافي ديالي. داكوغ. فوالا هادشي اللي وكنشوف حتى دوك لي فالور اللي لقيت لي زيماج. دونك اكبر ايماج هي 3 في لو طابلو دو فارياسيون واصغر دونك مارج لو طابلو دو فارياسيون ها هو. اكبر ايماج هي 3 واصغر ايماج هي موان 1 كاينه 2 0. دونك صافي سي بون. ديما في بحال الاجتماعيات باش ننشأ هذا كنشوف اكبر قيمه واصغر قيمه. D'accord. Et donc je vais prendre une graduation هنايا غادي نحاول ناخد ناخد هاد هنايا سي بون. وغادي ناخد دونك هنا 1 2
3, 4, 5, et ainsi de suite. Donc 1, moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5. لاحظوا ما بين هاد la fonction ما ضروري اللي لا la symétrie, لا la parité, donc on doit l'étudier فاش le domaine de définition, d'accord? Voilà, c'est bon. Pour la construction de la courbe, je vous conseille باش تخدموا papier millimétrique اللي تيكون فيه داك les petits carreaux. هذاك تيكون مدقق صافي. D'accord, لأن داك les grands carreaux تيكونوا les grands carreaux pardon ما تيكونوش دقاق، ما تيكونوش فيهم 1 سنتيمتر. فوالا دابا أنا درت هنا لو repère ديالي كندير لي فالور 0 1 1 وغادي نحط جوست لي فالور امبورطونت. داكوغ، إذا غادي نرجع لو طابلو دو فارياسيون ديالي. لو طابلو دو فارياسيون دونك عندي هنا 0 2 0 ليماج ديالها 3. هاد لي des points 0 3 2 moins 1 مهمين. donc 0 3 0 3 donc كاين هاد لو بوين هذا و 2 moins 1. voilà 2 moins 1. اذا هذه هي اكبر قيمه ممكن يوصل لها واصغر قيمه ممكن يوصل لها لو لا كورب باردون. وي غادي نمشي معكم بشوي بشوي ولاحظوا معايا تبعوا معايا. دونك انا يعني لا باز ديالي ولا الحاجه اللي غنتبازا عليها هي دونك هي لو تابلو دو فارياسيون هو اللي كنتبازا عليه. نسيت واحد لو بوين، داكشي اللي قلت نسيت واحد لو بوين اللي هو لو بوين دانفليكسيون. ما نساوش لو بوين دانفليكسيون فين غادي تبدل لا فونكسيون لا كونكافيتي ديالها. دونك لو بوين دانفليكسيون هو هذا صافي. دونك جو في لي نوتي، دونك غادي نديرهم نخليهم نيت بلو روج، ولا كورب اللي غادي نرسمها بلو جون. الوغ هنا في لو طابلو دو فارياسيون كيعطيني عاوتاني واحد لانفورماسيون اللي ما كتكونش هنا خصك تجبدوها من هاد لو طابلو دو فارياسيون. الوغ شكون اللي يقول لي شنو هي لي زيليمون اللي ممكن نجبد، بحال مثلا لي برونش بارابوليك، ولا شنو هما لي زيليمون اللي نقدر نجبد من لو طابلو دو فارياسيون؟ يلا quelqu'un d'autre, quelqu'un peut me dire كاينين دي زيليمون كاشي في هاد لو طابلو دو فارياسيون من غير لي برونش بارابوليك. كاينه هنا برونش بارابوليك هنا وهنا. وي شيماء. وي Salut maître. سالو. شنو هما لي زيليمون اللي كاشي؟ On peut dire ممكن نجبدو les tangentes. تري بيان. طونجونت كي دايرين بالضبط؟ Parfois demi-tangente, parfois tangente, je pense. لا Des demi-tangentes. فين غيكونوا هاد لي طونجونت؟ ديال فين غيكونوا هاد لي طونجونت؟ هو لو طابلو قدامك. اذا فين غيكونوا هذوك لي طونجونت اللي كاشي؟ كاينين جوج لي طونجونت تما كاشي. عرفتي فين غيكونوا؟ اف دو اكس في نو ماشي في اف دو اكس في وسانول اف بريم. حسن تري بيان. وسانول اف بريم. الوغ حنا كنعرفوا، شوفي معايا، كنعرفوا ليكواسيون دو لا طونجونت هي هادي فاكتور دو اكس موان 1 بلس اف دو ا ياك؟ بلس اف دو ا وي. الى اف بريم سانولات يعني بيطير هاد لو تيرم. وي بتبقى اف دو ا. y كتساوي و اف دو اش سي ان نومبر. y كتساوي ان نومبر مثلا نسميوه دونك غتكون اوريزونتال. غيكون هذيك حيت لا دغوات y ايكال كا كتكون اوريزونتال. دونك تيكون فوالا لو طابلو دو فارياسيون كيعطينا لي طونجونت اوريزونتال. كاينين جوج لي طونجونت اوريزونتال. كاينه واحد في هذا لو بوين 2.0 0.3 و 2 moins 1. 2 moins 1 exactement. اوكي très bien. donc نرجع دابا on va les tracer. donc غادي نتراسي هاد لا طونجونت هادي هي في هاد لو بوين 0 هنا راه 3 باردون وكاين و 2 moins 1 هي هادي. كنرسمي واحد شويه هاك وشويه هاك. Et pour nous aider à tracer. bien sûr. ولا راه مهم الا كيتنقطوا حتى هاد لا كورب هادي في الوطن. داكشي ما تخليك كنت نقول لك في لا كيسيون واخا قطعتك. ماشي بالضروري يكونوا مثلا قالوا لينا ديجا راه مثلا اسكو هاد سي اف ادمي دي طونجونت ولا المهم خصنا حنا ديجا اون دوا لي داكور. من لو طابلو دو فارياسيون خاصك تستنتجهم وتبينيهم.
يعني ماشي بالضروري يكون عندهم سؤال مستقل يقول لك تروفي لي طونجون لا حيتاش هما خصنا نعرفوا زعما هما اللي كيساعدونا باش نرسموا مزيان ولا وخصك دابا هذيك التقنيه خاص التلميذ يعرفها يكون عارف بان راه من الطابلو راه كاينين دي طونجونت يجبدهم طونجونت اوريزونتال بالضبط صافي فهمتي وي تري ميرسي بيان جو t'en prie très bien يلا نشوف ملك est-ce que tu peux nous aider مثلا alors انا واحد القضيه قبل ما ندوز ملك tu m'entends وي ماتر انا هي النصيحه اللي بغيت ننصحكم هي في داك في لو بوين دانفليكسيون انا كنعرف لو بوين شوف باش نجي لو بوين دانفليكسيون هو لو بوين اللي كتشونجي فيه لا فونكسيون لا كورب لا كونكافيتي ديالها ياك باش يكون داك التمثيل ادق انصح كثيرا في داك لو بوين دانفليكسيون واخا ما مطلوبش انكم تلقاو ليكواسيون ديال لا طونجونت فيه اذا لو بوين عندي لو بوين 1 donc la tangente va تكون هي f' de 1 facteur de x moins 1 ولا بلاش pardon إلا بغينا نرسموا لا طونجونت بلا ما نديروا هاد ليكواسيون راه وريتكم واحد لا تكنيك عقلتوا عليها بلاتي f' de x je rappelle que f' de x c'est 3x au carré moins 6x alors شنو هي f' de 1 f' de 1 بتكون هي شحال هي moins 3 هي moins 3 très bien إذا بغيت نرسم لا طونجونت اللي كاين في هذا لو بوين هذا لو بوين d'abscisse 1 انا عندي f' de 1 اذا شنو قلنا ذاك النهار كنديرو كان اون افونس دان با دون unité vers la droite Oui. et ensuite on se déplace verticalement بهاد لي با هذا moins 3 يعني غادي نهبطوا لتحت ب moins 3 ها واحد ها جوج ها ثلاثة فوالا اذا لا طونجونت عرفتي لا طونجونت كيف تكون اون فا ريليي هاد لي دو هاد لو بوين هذا مع هذا صافي ها انتم راه il peut s'arrêter هاد لو لايف واخا قطع vous allez retourner بنفس لي كود صافي بنفس لي كود تماما غتبقاو نتوما نيت راه اون فا اذا ها هو الطونجونت غادي يعاوننا مزيان vous allez voir يلا ايوا نديرو شي اسي نقلوا هاد الشيء عندكم تما في الورقه سي فو بلاي وحاولوا ديروا شي اسي بيناتكم عندكم لو طابلو دو فارياسيون عندكم لي برونش بارابوليك يلا قبل ما ندير انا التمثيل مبياني كيفاش غادي نمشيو با ا با صافي